نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قال رسول الله صلى الله عليه وسلم: لا يزال الناس بخير ما عجلوا الفطر، أو كما قال عليه الصلاة والسلام۔ منی عزت مندیں اور شرفداریں گوشداروکاں، مرچیگیں اے پروگرام ءِ توکا شمے دیما کمو دبوج ءِ اور سحور ءِ بابت ءَ چیزے گپ شمے دیما ما ایر کہیں۔ اللہ تبارک و تعالی رمضان المبارک ءِ بابرکت ماہ کہ منا و ترا عطا فرمائینتا، اشانی توکا چیزے خوبی اور چیزے خصوصیات اور چیزے حکمت ہم استیں۔ تو اشانی توکا یکے افطاری ایں کہ مردم روچگ کہ داریتیں، صبح سرا یعنی فجر ءَ چہ پیسر کہ سحور کنت تو آئی ءَ چہ بعد بانگ بی، بانگ ءَ چہ آ دبوج، روچگ داریتیں، ادا تک کہ مغرب ءِ بانگ بی۔ نو مغرب ءِ بانگا انسان وتی دپارا بوجیتیں تو من تو آئی ءَ را افطار گوشاں۔ افطار ءِ مطلب اور معنی ہمیشیں کہ چیزے ءِ پچ کنگ۔ چونکہ من تو سجیں روچا ہچ نہ وارتا تو ہمے واسطہ اے ٹیما من تو چیزے وریں نو تی روچگا را پچ کناں۔ تو ایشی بھی ہم بازیں فضیلت پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائتا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائت: لا يزال الناس بخير ما عجلوا الفطر، کہ انسان ہما وقت تک بلاہی اور شری توکا ہیں جب تک کہ آ دبوج توکا جلدی کنتے، یعنی دبوج آرا منا و ترا جلدی کنگی۔ نو ایشی جلدی مطلب چی ایں؟ ایشی جلدی مطلب ایشیں کہ وہدے کہ منا و ترا اے گپ یقین بی کہ روچ بکتا، نی روچے بکگے نشانی ہے بیتیں کہ مشرق نیمگا، یعنی رودرتک نیمگا یک اسپیتی کہ استیں، آ اسپیتی کمو ختم بی، سیاہی توکا کیتیں۔ تو اے وقتا یعنی منا ترا یقین بی کہ ٹیم پورا ایں، گڑا نو من تو وتی دپا ببوجاں۔ کہ ایشی توکا بھی پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشی ہم فضیلت فرمائتا کہ مردم دپ ورگ ہم وارتیں اور اللہ تبارک و تعالی آئی را ثواب ہم عطا فرمائنیتیں۔ اگر ترا یقین نہیں اے چیزے کہ روچ بکتا یا نہ بکتا، گڑا کم تو انتظار بکن اور انتظار چے بعد چیزے منٹا تو انتظار کنے، نو کہ پہ ترا یقین بی، نو گڑا مردم وتی دپا ببوجی۔ یعنی دبوج توکا مردم کمو جلدی بکن اور ایشی خلاف کہ سحور کیتیں تو سحور من تو کمو دیر بکنا، یعنی ہما آخری وقتا من تو سحور بکنا۔ اور دبوج توکا ایشیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنت کہ دبوج ناہے اور شیرے یا کہ آپے گوما بکنے۔ تو حکما ایشی توکا اے بھی حکمت لکھاں کہ انسان چونکہ سجیں روچا روچگ داریتیں، آئیے روت خشک بی، آئیے معدہ خشک بنت، تو اے صورت توکا، آئیے توکا مثلاً ایک وڑ کے بیتیں تو آئیے میلان شیرکنی چیزے نیمگا زیادہ بیتیں۔ تو چونکہ عرب نزدیکا شیرکنی چیز آنی پسندیدہ بوتا، آ نا بوتا، تو پمی واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنت کہ مردم ناہے گوما دبوج بکنتیں۔ اور دومی ایش انت کہ ایشیا چی انسان بصیرت توکا ہم قوت اور طاقت پیدا بیتیں۔ کہ انسان توکا قوت اور طاقت آئی بصیرت توکا پیدا بیتیں۔ اور اے معدہ واسطہ، معدہ کہ تی خالی ہیں تو اے ٹیما کہ اے چیزیں مان کنے تو اے ٹیما تی معدہ توکا ہم قوت اور طاقت کیتیں۔ تو مردم کوشش بکن کہ وتی دبوج آرا ناہے اور آپے یا آپ نہ بیتیں تو شیر یا شیر نہ بیتیں گڑا آپے گوما دپا ببوجیتیں۔ وہدے کہ تو ناہ یا آپی یا شیری ورے، ایشی چی تئی ہما خشکیں روت اور جگر کہ خشک انت تو آہانی توکا ہم تری کے۔ تو ہمے واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے دعا را ہم بھی فرمائنت کہ وہدے کہ تو دبوج کنے، دبوج چی بعد اے دعا بوان کہ ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله۔ کہ یعنی منی تن شو، ذهب الظمأ، منی تن شت، وابتلت العروق، اور منی جسم توکے ہما روت، معدہ وغیرہ کہ آ خشک اتاں، آ ہم تر بوتاں، وثبت الأجر إن شاء الله، اور ایشی منا اللہ تعالی ان شاء اللہ اجر اور ثواب ہم عطا فرمائنیتے۔ یعنی اے اجر یکے ایشیں کہ من تو ورگ ہم ورگاں، دومی ایشیں کہ ایشی توکا اجر اور ثواب ہم استیں۔ اور ایشی چہ بعد دومی چیز سحور ہیں۔ کہ سحور توکا حکمت ایشیں کہ سحور مردم جلدی بکن، آخری وقتا بکنتے۔ تاکہ اے وڑ مبی مردم شپ نیمگ پاد بے سحور بکن تو پدا بوپسی آئی فجر نماز ضائع بی بی۔ تو ای چیزے واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنت کہ سحور وتی آخری وقت بکن، تاکہ تو سحور کے ختم کنے، پدا تئی فجر وقت داخل بی، تاکہ تو تی نماز اور باقی عبادتانی توکا شروع بہ بے۔ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ابھی سحور بارہ ابھی چیزا را فرمائنت، "تسحروا فإن في السحور برکۃ"، کہ شما سحور بکنے، پرچا کہ سحور توکا اللہ تبارک و تعالی برکت مان فرمائنتا۔ نو تو سحور کہ شپ نیما پادا ورگ بوار و ایشی حکمت چی ہیں؟ تو ایشی حکمت ایشی کہ مردم سجیں روچا روچگ بیتے، تو روچگ تو وہدے کہ ہچ نہ ورے تو روچگ بے تو کمزور بے۔ وہدے کہ تو چیزے ورے، اول ایشی کہ یک سنتے، پیغمبر علیہ الصلوۃ والسلام تو یک سنتے زندہ کنگا ہے۔ اور دومی ایشی کہ یہود اور نصارہ کہ اہل کتاباں آہانی واسطہ سحور منع ہے۔ تو وہدے کہ سحور کنے تو یہود اور نصارہانی مخالفت ہم ادا بھی کنگا ہے۔ اور سیمی چیز اے ہم استے کہ تو روچا کہ روچگ بے نہ تئی توکا عبادت واسطہ تر قوت اور طاقت ضرورت ہیں۔ اگر تو روچگ بغیر سحور کنے تئی توکا وڑا طاقت اور قوت پیدک نہ بیتے۔ تو اے وڑا تئی توکا طاقت اور قوت پیدک بیتے اور تو صحیح معنی اللہ تبارک و تعالی عبادت اور یہ بندگی ہم کت کنے۔ اور ایشاں چہ ہٹ کر یک وجوہ امام غزالی رحمت اللہ علیہ یک وجہ اے بھی ہم فرمائتا کہ عموماً مردم کہ شدے حالت بیتے تو آئیے طبیعت توکا سختی کیتے، تندی کیتے اور مردمانی گوما بد اخلاقی ہے، گوما گپ کنتے، بد اخلاقی گوما پیش کیتے۔ تو وہدے کہ روچگ حالتا تو اے وڑ بہ بے، تو یک ایشیں کہ روچگے ہم تو روچگے اور دومی تو شدے لاپا بہ بے، گڑا تئی توکا اے چیز زیادہ، یعنی بد اخلاقی اے چیز زیادہ پیداک بیتے۔ اور وہدے کہ تو سحور کنے اور روچگ دارے تو گڑا تئی توکا طاقت اور قوت کے اور تئی اے کہ بد اخلاقی اندیشہ ہستیں، اے چیز ہم ہمیں سحور وجہ چے ختم بیتے۔ اور اے ہمیں واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنت کہ سحور بکن کہ سحور توکا اللہ تبارک و تعالی برکت مان کتا۔ اور آخری چیز اے بھی ہم ہستیں کہ سحور ٹیما کہ تو 5-10 منٹ پیسر پاد کائے تو اے ٹیما تہجد وقت ہیں۔ تو پاد کائے دن نماز گرے، دو رکعت یا چار رکعت تو تہجد نفل وانے، اللہ کرا دعا استغفار کنے، وتی گناہانی معافی طلب کنے۔ تو اے ٹیم آخری وقت ہیں اور اے ٹیم دعا قبولیت ہم وقت ہیں۔ تو اے ٹیم تی دعا ہم قبول بنتے اور تئی ذکر و اذکار ہم جاری بنتے اور تو نفل ہم وانے۔ تو اے تمام وجوہاتانی بنیادا اللہ تبارک و تعالی پیغمبر علیہ الصلوۃ والسلام حکم داتا کہ سحور بکنے۔ اگر کسے مثلاً دل نے تو کم سے کم یک ناہ دانگے مردم بوارتیں یا کہ گلاسے آپ بوارتیں، چونکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ارشاد ہیں کہ اگر تئی سحور دل نے تو کم سے کم یک گلاسے آپ یا کہ ناہ دانگے ہم بوار کہ تاکہ توئی ہما ثواب اللہ رب العزت ایر کتا یا ہما برکت کہ آئی توکا ایر کتا تو ای ترا نصیب بہ بیتے۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنت کہ سے انچی چیز استا کہ اللہ رب العزت آہانی توکا برکت مان کتا اور ای اللہ رب العزت محبت اور آئی قرب یک ذریعہ ہم استا۔ آہانی توکا یکے سرید ہیں۔ سرید یک ورگے کہ نان و نارست چیزا پنڈن تو بنائنن تو ورن، عربی توکا یک مشہوریں خوراکے۔ اور دومی سحری ہیں کہ پیغمبر سلام فرمائنت کہ ایشی توکا ہم اللہ تعالی برکت مان کتا اور اللہ تبارک و تعالی نزدیکی مردم بارت نزدیک کنتے۔ اور سیمی چیز ایشیں کہ جماعتیں کہ ہر وقت مردم جماعت توکا بہ بی، یا کہ نماز بہ بیتیں یا کہ دگہ چیزے بہ بیتیں کہ مردم یک جاگہ اتفاق اور اتحاد بہ بیتیں تو ایشی توکا بھی اللہ تبارک و تعالی برکت مان کتا۔ تو دعا انت کہ اللہ تبارک و تعالی رمضان المبارک ءِ بابرکت ماہ ءِ توکا مارا صحیح معنی دبوج اور سحور ءَ پادا آہگے اور ذکر و اذکار ءِ توفیق عطا بکنتے اور مارا وتی رحمتانی توکا شامل حال بکنتے۔ وما علینا الا البلاغ المبین۔